السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ امید کریندا سارے دوست ٹھیک ہوسو۔ میں ہاں محمد ثقلین، تساں ݙیہدے میرا یوٹیوب چینل حسین دنیا۔ ساݙے چینل کوں جنہیں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کرو۔ اڄ کرنے مزیدار ویڈیو سٹارٹ۔ تھمبنیل کوں تہاکوں پتہ لڳ ڳیا ہوسی ویڈیو کیسی بݨدی پئی ہے، تے ہݨ تہاکوں ݙکھیندے ویڈیو، چینل کوں لازمی سبسکرائب کر گھنݨے۔ تونسہ آباد تھیسی، ولا ساݙے پہاڑ آباد تھیسن، اور ولا بہاراں آسن ایں الرحیم۔ دوستو، کجھ عرصے کیں مختلف جھئیں تے بارشیں اور سیلاب دی وجہ کیں ٻہوں وݙے نقصانات تھئن اور اللہ دی مرضی دے کم ہن۔ پہلے وی اے گھر ساکوں اللہ نے ݙتے ہن، اڳوں وی اے ساکوں گھر اللہ تعالیٰ ہی ݙیسی۔ اگر اللہ نے گھر گھن گھدن تاں ہن وی اللہ دے، اللہ نے گھن گھدن، اساں اللہ دی رضا تے راضی ہیسے۔ انشاءاللہ، انشاءاللہ میکوں امید ہے اللہ کیں ولا تونسہ آباد تھیسی، ولا ساݙے پہاڑ آباد تھیسن اور ولا بہاراں آسن ایں پورے علاقے۔ انشاءاللہ۔ دوستو، ٻہوں عرصہ، ٻہوں عرصہ لوکیں دے دلیں دے وچ مختلف سوالات جوابات لڳدے رہ ڳئن۔ ہر وقت لوکیں دے ذہنیں دے وچ خیالات ہن، اے تھیندا پئے، او تھیندا پئے، فلاں۔ اللہ ݙیہدا پئے، ایں سرزمین دی جنگ لڑدا پیاں اور الحمدللہ بغیر اعوانیں دے پورے پاکستان اچ تونسے دا آوازہ بلند کیتے۔ کوئی میݙے کولوں اعوان کان آئی، کشے کان آئی، تلے تنہا اللہ دے بھروسے دے اتے۔ میݙے بارے ڄاتے ہن، مولوی آیا ودے، 2-3 ہزار ایویں آسی پیسی، ولا لڳا ویسی۔ ٹھیک ہے، اے سارے دے خیالات ہن۔ وقت دے گزرݨ نال لوکیں کوں ہک ہک ݙینہہ دے بعد جواب ملدا پئے۔ میں اپݨی سنگت کوں آکھے، میں اپݨے دوستیں کوں آکھے، تساں اپݨی منزل دی طرف چلدے رہ ونڄو، کہیں کوں کوئی جواب نہیں ݙیوݨا۔ کوئی تہاکوں چنڳا آکھے تاں وی خدمت کرݨی ہے، کوئی تہاکوں برا آکھے تاں وی خدمت کرݨی ہے۔ تاریخ لکھدی پئی ہے، اے وقت لکھیندا پئے، اے سرزمین اور اے مٹی لکھدی پئی ہے کہ جیڑھے ٹائم ساݙے اتے مشکل ٹائم آیا ہئی تاں کون کھڑا ہئی ساݙے نال؟ وقت لکھیندا پئے اور تاریخ لکھیندی پئی ہے انشاءاللہ۔ دوستو، میں ہک ڳالھ آہداں، اللہ تعالیٰ نے ساکوں اے پریشانی دی طرفوں، اے پریشانی آئی ہے اللہ دی طرفوں کہ، پر اساں اللہ دی رضا دے اتے راضی ہیسے، اساں خوش ہیسے، اور انشاءاللہ اے اللہ نے ݙتے ہن، ولا وی اللہ ݙیسی انشاءاللہ۔ اے ساݙے دوست ٻہوں پرے پرے کیں تہاݙے نال تعاون کرݨ آئن، تہاکوں اے ساز و سامان ݙے۔